إذا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في درس جديد من دروس مادة اللغة الفرنسية المستوى أولى إعدادي لغة دو فرونسي. تفكرت أني غادي نوقف لاشين، ولكن فكرت أني غادي نكمل. لحقيتاش كاينين دراري اللي ولفوا معايا القراية وكنشرح ليهم كنخدم معاهم بداو كيجتهدوا، داكشي هما اللي كيشجعوني، والاباء بالاخص الاباء كيشجعوني بزاف، الامهات في الكومونتيرات كلشي كيفهمني كلشي كنقراه، وهادشي اللي خلاني ما نوقفش لاشين ونزيد. كنتمنى في هذا الفيديو هذا ما يطفاش ليا الفيديو حتى كيتقطع ليا، مابقاش عندي ستوكاج بزاف ولا كيتقطع ليا مدخل برامج بزاف، ولكن لا تقطع لي الفيديو غندير ورقه بورقه ما تقطعش ليا مزيان. اذا نبداو على بركه الله. اخر مره وصلنا في الصفحه 14. ها هي الصفحه 14. كيفاش معايا الصفحه 14 كاين écrire objectif. كاين غير écrire un fait divers en respectant l'ordre chronologique. écrire un fait divers à partir d'un canevas. نكتب واحد في divers ونحترمو ترتيب زمني، ويكريغ عن في ديفير ونكتب واحد في ديفير من خلال واحد الكانفا اللي هي الخطاطة. هنا عندنا ثلاثة المواضيع، كاين ريكونستيتوي ان في ديفير، وكاين ريكريغ ان في ديفير، وكاين ريديجي ان في ديفير اون اوتيليزون ان كانفا. نمشيو للتعريف ديال كل وحدة فيهم، انا ديما كنكتب لكم وكنشرح لكم. ها هما. Reconstituer un fait divers, c'est retrouver les éléments qui composent un ensemble. يعني شنو كيعني reconstituer un fait divers؟ هو نلقاو جميع العناصر اللي كيكونوا لنا واحد المجموعة ديال شي حاجة. وغيكريغ ان في ديفير هو سي تكري دو نوفو، نعاودو نكتبوه من جديد. وغيديجي ان في ديفير نوتيزون ان كانفا، نكتب واحد في ديفير نستعملو واحد الخطاطة، هو نكتبوه بتأني وبحذر. اوكي ندوزو دابا بحال ديما تنقرا النص وكنشرح النص كندوزو التمارين. reconstituer un fait divers. un mariage est un ولا غالبا غادي ندير ورقه بورقه، حيت الفيديو فاش كنلوحو 20 دقيقه ساعه كيدوز ليا 3 ايام، نحاول نلوحو في ورقه بورقه. un mariage est un enterrement. Johansson Franson est mort 2 jours avant le mariage de sa petite fille, mais sa famille a décidé qu'elle assisterait quand même aux épousailles. Le défunt a ainsi été conduit dans son cercueil jusqu'à l'église pour assister à la cérémonie. D'autant plus que cet ancien jardinier néo-zélandais, père de 12 enfants, est mort en célébrant son 79e anniversaire. Rapporte l'agence New Zealand Press Association, les choses ne pouvaient pas, en effet, se terminer ainsi et la famille a tenu ce qu'elle assiste à une autre fête 48 heures plus tard. نقدر توقف لي الفيديو ما عرفتش. لي ce texte répond aux questions. دابا نقراو ونشرحو النص. قالك زواج وعزة. Johansson Franson est mort 2 jours avant le mariage de sa petite fille, mais sa famille a décidé qu'elle assisterait quand même aux épousailles. دونك هاد السيد هذا مات بيومين قبل من الزواج ديال بنته الصغيرة، ورغم ذلك عائلته قررت انهم يديو المراسم الزواج. Le défunt a ainsi été conduit dans son cercueil jusqu'à l'église pour assister à la cérémonie. D'autant plus cet ancien jardinier néo-zélandais, père de 2 enfants, est mort en célébrant son 179e anniversaire. دونك وفي الاخير داوه للكنيسه، حيت النصارى كيدفنوا في الكنيسه وحنا عندنا القبره، يعني هما عندهم الكنيسه. فاش كنشوف واحد كيديو الكنيسه بحال تيقراو عليه شي حاجه بحال. يعني هاد السيد هذا منين هو من نيوزيلندي، واحد الدولة، وأب ل 12 دري. مات نهار كان في عمرو 79، يعني احتفل باليوم 79 ديال لانيفرسير. Les choses ne pouvaient pas en effet se terminer ainsi. La famille a tenu ce qu'elle assiste à une autre fête 48 heures plus tard. هنا الأمور ما سالتنا، ولكن عائلته أنها فكرات وقررت انها تعاود دير حفله واحده اخرى من بعد 48 ساعه. d'après aujourd'hui le Maroc lundi 5 mai 2003. انا قريت لكم النص وشرحت لكم. لي سو تكست ريبون. كي فاش كنقولوا كي على من كيهضر النص، الشخص ولا الشخصيات، كون امتى، كوا الموضوع والمكان. انا جا مجاوبه اليوم هادو. كنا الصفحه 14. هو ماشي هذا، هو كي جوهانسون فرانسن quand 2 jours après sa mort,
pourquoi un mort assiste au mariage ou au New-Zélande. هادو ما الأجوبة. ندوزو النص الثاني. Réécrire un fait divers. نعاودو نكتبو الفي divers. Vendredi 2 juin, un mouflon a été découvert affreusement mutilé dans le parc national de Mercantour. Le 1er juin, dans la même région, on a trouvé les cadavres de 2 chamois. Le 25 mai, une dizaine de brebis ont été égorgées dans la haute vallée de Vizébé. D'après Okapi numéro 679 octobre 2000. Donc, vendredi 2 juin, un mouflon a été découvert affreusement mutilé dans le parc national du Mercantour. لقاو واحد الليقة ديال اليد اللي مشوهة ومقطعة فيها شي 14 حاجة بحال هكا في واحد الجردة. Le 1er juin, dans la même région, on a trouvé les cadavres de 2 chamois. وواحد يناير لقاو في نفس المنطقة جثث ديال الأموات. Le 25 mai, une dizaine de brebis ont été égorgées dans la haute vallée de Vizébé. وفي 25 ماي لقاو عشرات ديال المازات اللي كانوا تقتلوا ولا يعني تقتلوا يعني تخنقوا في واحد البلاصه سميتها لا اوت فالي دو فيزيبي. انا نشرح لكم النص دابا ندوزو لي كيستيون. قال لك réécrit ce récit en respectant l'ordre chronologique selon lequel se sont déroulés les événements. نعاود نكتب هذا الريسي هذا السرد الحكي ونحترموا l'ordre chronologique الترتيب الزمني selon lequel se sont déroulés اللي واقعين فيه الأحداث. دونك النص مخربق. أنا بديت من الأول وكيف قلت لكم قبل بأن لما فهمتوش النص وكان الدرس متعلق بالوقت chronologique كتشوفوا التواريخ. كاين هنا 25 ماي 1 شهر 6 شكون اللي سبق 25 ماي 1 شهر 6 بلا ما تفهموا النص. كاين شي حوايج غير بالذكاء بالعقل. ندوزو للتصحيح. Le 25 mai, une dizaine de brebis ont été égorgées dans la haute vallée de Vizébé. Le 1er juin, dans la même région, on a trouvé les cadavres de 2 chamois. Vendredi 2 juin, un mouflon a été découvert affreusement mutilé dans le parc national de Mercantour. هذا هو الجواب ديال السؤال الأول. قال لك رتبهم من التاريخ الأقدم إلى التاريخ الأحدث. السؤال الثاني هذا غيكريغ. السطر الأول. السطر الثاني commence par le 25 mai et remplace convenablement les dates soulignées par les indicateurs de temps suivants. La semaine après, le lendemain.